اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة، في كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچی آواز نال صلوات پڑھ لو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ مسلسل علی کو قضا کر رہے ہو، مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو کیا کر رہے ہو؟ مسلسل علی کو قضا کر رہے ہو، عبادت گزارو کیا کر رہے ہو؟ فضائل علی سے منہ موڑ رہے ہو، اپنے بزرگوں کی سنت ادا کر رہے ہو۔ شاباش۔ علی دا نام جو آوے غرور جھک ویندے۔ علی دا نام جو آوے غرور جھک ویندے۔ علی دا نام سݨ کے حرامی دا خون سک ویندے۔ ایں دھرتی آلیو، اس نام دی میں کیا تعریف کراں، قدم رکاب تے آوے قرآن مک ویندے۔ شاباش۔ حیدری۔ مہربانی جناب۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرا منظور و مقبول کرے۔ خان صاحباناں دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہوئے۔ اے گھر وسدے رہن جتھاں نواباں دی پرسہ پھوئی وچھی ہوئی ہے۔ مخصوصی دے دن آل محمد تہاݙا عمل منظور کرے۔ جیڑھے پچھلے ٻیٹھے ہو اندھارے تے، ایویں سوجھلے تے میݙے سامݨے تھی آؤ۔ اڳاں ونڄو، خیر ہے۔ داد نہ ݙیوائے یار، میݙے ہاں دے اتے تاں آوو۔ اٹھی پوو۔ خیر ہے یار، خیر ہے، مجلس زینت بݨو۔ گھروں ہی ٹر آندے ہو تے ٹیکاں لڳدے ہو۔ محسوس ہی نہ کیتی کرو، ناراض ہی نہ تھئے کرو۔ اے حسین دی مجلس ہے۔ مولا بانیاں دی زندگی دراز رکھے، بے اولاداں نوں اولاد ملے، قرض داراں دے قرض ادا ہوون، بیماراں کوں مولا شفا ݙیوے، انہاں دا صدقہ مولا ساݙی تکلیفاں دور فرمائے، امام زمانہ دا جلدی ظہور ہووے، سید وس پوون، بھیݨ بھرا دا پلو ٻدھ گھنے۔ شہنشاہ تہاکوں رنگ لاوے۔ قدردان لوگ آئے ٻیٹھے ہو۔ 2.5 منٹ علی دی تعریف سݨو، زیادہ نہیں۔ جس کا کھائیے اس کا گیت گائیے۔ اگر علی دا رزق کھانا ہے تاں اوندی تعریف دی داد ݙتی کر، اگر نہ کھاندا تاں نہ۔ میں اوں ڈیرہ دے بلوچاں دے ڈیرے توں روٹی کھاواں تے تھئی فگار ماشاں دی ونڄ کراں۔ تے میݙی غیرت مک ڳئی، کھاویں علی دا تے اوندی تعریف اچ گنگا تھی واویں۔ شاباش۔ صفین دا میدان ہے، 1000 جوان رلݨ آلا عروہ بن داؤد مصری مولا علی دے خیمے دے 20 قدماں دے فاصلے تے گھوڑا روکیس، ہکل مار کے آہدے، عمران دا بیٹا علی، ابو طالب دا بیٹا علی، جنگ احد نہیں، جنگ بدر نہیں، جنگ حنین نہیں، جنگ خیبر نہیں، تیݙے نال محمد ہوندا، بڑے بڑے جنگجو ہوندے ہن، توں کامیاب ہوندا ویں، محمد ٹر ڳئے، جنگجو ٹر ڳئے، کئی تیݙے پتر چھوٹے ہن تے کئی تیݙے پتر بڑے ہن، تیݙے کول 80,000 فوج ہے، ساݙے کول 3 لکھ، توں ہتھ اتے کر کے گھر چلا جا، میں انعام گھن کے گھر چلا ویساں۔ ایں نگری آلیو، غازی آباد آلیو، مولا علی دے وسݨ دی رت ہئی۔ علی 18 پتراں دے درمیان اچ ایویں ٻیٹھے جیویں 14ویں دا چن ستاریاں سامݨے۔ مہربانی۔ جیڑھے ڈائریکٹ ڳالھ کیتی سی۔ مولا دے فوجی اٹھن، جرنیل اٹھن، پتر اٹھن، مولا فرمائے، بیٹھ جاؤ، سݙا میکوں اس، میں علی آپ وینا۔ سرکار آ ڳئے نے، گھوڑے توں نہیں لتھا۔ آہدے، عمران دا بیٹا علی توں ہیں؟ مولا فرمایا، جنگ لڑݨ آئیں؟ ہاں۔ مولا فرمایا، تیکوں تمیز نہیں، جنگ کیویں لڑیندی ہے؟ میں پیدل ہاں، توں سواری تے سوار ہیں، بندے دا ٻچہ بݨ، لہہ آ۔ لہہ آ تے پچھے اپݨا تعارف کرا۔ جیڑھے لتھے، آہدے، کیکوں ڳولیندا ودیں، کیندے نال لڑݨا ای؟ او آکھے، عمران دے بیٹے نال۔ مولا فرمایا، اوہو میں ہاں۔ شاباش، اوہو میں ہاں۔ محمد دی بیٹی دا سرتاج علی میں ہاں۔ اے آہدے، محمد دی بیٹی دے سرتاج نال میں نہ لڑدا۔ مولا فرمایا، لڑ تے بھاویں نہ لڑ، بغیر علی ولی اللہ پڑھے تے میں علی تیکوں ونڄݨ نہیں ݙیساں۔ آکھے، میں جا رہیا۔ مولا فرمایا، جا۔ کئی قدم چائنس، جلدی نال واپس ول آیا۔ آہدے، تیری امامت دی قسم ہے، میں جنتے وینا، میکوں توں نظر آندیں۔ مولا اتھائیں، مولا فرمایا، اتھائیں کھڑ ونڄ، 14 صف ہن۔ سڄے کھٻے ݙیکھسیں، میں تیکوں علی نظر آساں۔ تیݙی ماں پتھر دی کرسی تے ٻیٹھی ہے، تیکوں جنگ توں بھڄیندی ہے، زین اچ ݙدھ پویندی ہے، واپس ول آندیں، لہݨ نہیں ݙیندی، ݙدھ پویندی ہے۔ اڄ سڄے کھٻے اڳے پچھے ݙیہدا رہسیں، میں تیکوں علی نظر آساں۔ تیݙی ماں پتھر دی کرسی توں اٹھسی، میں پتر کوں ݙدھ پیواواں۔ اڄ میں تیکوں ݙدھ پیوݨ ݙتا تاں میں اللہ دا بھیڄا امام ہی نہ۔ ختم ہو ڳیا۔ اموی آون، ہاشمی آون، سرکار نے نگاہ کیتی، 18 پتر وردیاں پا کے آ ڳئے۔ عباس دا 11 سال دا سن ہے صفین اچ، پیو دا لباس پورا ہے۔ علی اپݨی زرہ ݙتی، علی اپݨی خود ݙتی، علی اپݨی تلوار ݙتی، یعنی عباس کوں علی نے علی بݨا کے زین اچ ٻلہائے۔ کئی قدم چائنس، بابا جان، 500 قیدی چھڑاوݨا ہے، جنگ لڑݨی ہے یا پاݨی لے آوݨا ہے؟ سرکار فرمایا، ہک ݙو نہ لڑاں غازی، اے تیری توہین کرتا ہے لکھ تے، ایہو جی حملہ کر ݙیویں سرخ زمین۔ 3 لکھ ٹولیاں دے ٹولے بھڄا کے ولے، بابا جان راضی ہو؟ مولا فرمایا، میں راضی ہاں، اللہ ہی راضی ہے، محمد ہی راضی ہے، محمد دی دھی وی راضی ہے۔ لٹے ڳیا یہ علی دی دھی۔ اڄ 20 دی رات ہے، 19 کوں ضرب لڳی۔ علی دیاں دھیاں وال کھول کے ٻیٹھن۔ کہیں ویلے پیو دے سڄو ول آندی ہے، کہیں ویلے کھٻو ول آندی ہے۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، بابا میݙے نال الا، میں تیݙی دھی آئی ٻیٹھی ہاں۔ شاباش۔ مولا تیکوں رنگ لاوے۔ او ماتم کرݨ والا، حکم جو ملے، سݨو، گھنٹاں دی بات نہیں، منٹاں دی بات ہے۔ 19 دا ݙینہہ ڈھلے، میݙے مولا دی افطاری ہئی بیوہ دھی دے گھر۔ جیڑھی کربلا اچ آہدی رہی ہے، اڄ میݙی کوئی ہووے ہا جو میں حسین توں قربان کراں ہا۔ عباس آہدے، رو نہیں، میݙا ہتھ پکڑ کے آکھے، میݙا قربانی ایہو عباس ہے۔ شاباش، اڳوں ٻہہ کے رووݨ آلا۔ بی بی توں روایت ہے، جیڑھے ویلے میݙا بابا ہے نا، کہیں ویلے زمین دو ݙیہدے، کہیں ویلے آسمان دو ݙیہدے، کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے ݙیہدے۔ اکھاں نہیں، ساوݨ دے بدل ہن۔ میں آکھیا، بابا، غریب دھی سمجھ کے روندا ہیں، بے اولاد دھی سمجھ کے روندا ہیں، نہ توں عالیہ دے گھر روندا ہیں، نہ توں ٻیاں دھیاں دے گھر روندا ہیں۔ جیڑھے ویلے آئیں تیری اکھ نہیں رکدی، میکوں غریب سمجھائی۔ سئیں غریب نہیں، توں ساریاں چوں امیر ہیں، لیکن میکوں ہک وقت پیا رویندے۔ شاباش، کیڑھا وقت پیا رویندے؟ سید آہدے، جیڑھے ویلے دھمی the time تھیسی نا، میں اذان ݙیساں، اذان توں بعد وت انتظار کریں۔ شاباش، جی چاچا، تیݙے ٻچڑے جیویں سردار صاحب، میں تیݙا نوکر ہاں، علی دی دھی رنگ لاوی۔ ایں آکھ کے ݙو جواں دیاں روٹیاں، ݙدھ دا پیالہ، کھجوراں، مولا دے اڳوں افطاری کیتے رکھینس۔ مولا فرمائے، اے جیڑھا ݙدھ دا جام ہے نا، ایکوں ونڄ کے رکھ چا۔ میݙا اڄ دھمی کوں مہمان آوݨا ہے تے میں عباس کوں بھیڄیساں، اے میکوں ݙدھ چا ݙیوے، باقی جیڑھا ہے میں علی۔ ہائے ہائے ہائے، دھیاں تے پتراں کوں ملداں۔ شاباش حیاتی ہووے، شاباش۔ ہر بندے میݙے پاسے ݙیکھݨے۔ ٻچہ آرام کر ٻہہ بھائی، آرام کر ٻہہ، مجلس سݨ میݙا پتر، شاباش۔ ہسݨ دی ڳالھ نہیں ہوندی، سݨا کرو۔ علی دی اولاد رل ڳئی ہے۔ چھوٹے چھوٹے ٻچیاں دے ویݨ پئے آندن، کوئی آہدے ݙاݙا رل ڳیا ہے، کوئی آہدے نانا رل ڳیا ہے، کوئی آہدے بابا دھی رل ڳئی ہے۔ شاباش، وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلا، جھولی چا کے دعا پیا کرنا، علی دی دھی رنگ لاوی۔ جھولی چا کے دعا پیا کرنا۔ قدردانو، افطاری کیتی اس۔ علی آئے، مولا فرمائے، فضہ جی، اڄ علیحدے حجرے دے وچ قالیناں وچھا، تکیے لا، میݙیاں دھیاں کوں سݙ، میݙے پتراں کوں سݙ، اڄ ہکے حجرے دے وچ آݨ کے آرام کرن، ہکے دسترخوان تے اساں سحری کریسوں۔ میں علی اڄ کرسی تے ٻہہ کے جاڳداں، میݙیاں دھیاں تے پتر نندر کرن، ہݨ میں ݙیہداں کیویں رووݨ آیا ٻیٹھے۔ قالیناں وچھ ڳئن، تکیے لڳ ڳئن، دھیاں تے پتر سم ڳئن۔ علی کرسی تے ٻیٹھے، میکوں ایں منبر حسین دی قسم ہے، رات ڈھلی ہے، عباس بابا بابا کر کے اٹھے۔ آ کے پیو دے ڳل لڳے، لیکن غازی، نہ میکوں روا، نہ بھیݨیں کوں روا، توں کیوں روندیں؟ آہدے، بابا میں خواب ݙٹھا ہے، میکوں خواب دی تعبیر ݙس۔ آہدے، کیڑھا خواب ݙٹھے؟ میں خواب ݙٹھا ہے، کعبہ دین دا ڈھہہ ڳئے۔ جبریل تاج لہا کے آہدا ودے، قد قتل الامیر المومنین، مسلمانو، مومناں دا امیر مارا ڳئے۔ شاباش، اے سو والا ہے، عباس نگر ہے، حیدر چال ہے، شاہ پور دا علاقہ ہے۔ ماتمی آئے ٻیٹھے ہو، عزادار، شبیہ آوݨی ہے، میں جیڑھے سݙیساں، شبیہ اوں ویلے آسی۔ لیکن او میݙیاں ماواں دھیاں، اڄ دی مالک متام علی دی دھی ہے۔ جئیں چھتری بازار ݙٹھن، اساں کوں مکاݨ ݙیو۔ تساں حسن کوں مکاݨ ݙیو، وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلا۔ شاباش، حیاتی ہووی۔ ݙیکھ آہدے، نہ بھیݨیں کوں روا، نہ میکوں ڈھیر روا۔ قدردانو، بس عباس روندا ہویا، پیو دا حکم منیندا ہویا اٹھی ٻیٹھے۔ جیکوں پتہ ہووے جو میݙا بابا خواب وچ میں ݙٹھے مریندا پئے، اوکوں کوئی نندراں یاد آندن حیاتی ہوئی۔ غازی اٹھی ٻیٹھے، سحری the time تھئے، دسترخوان تے کھاݨا لڳ ڳئے۔ پتراں دے نال علی، دھیاں دے نال سحری کیتی۔ سحری ہئی، اکھاں نائن، شاباش، ساوݨ دے بدل آن حیاتی ہووی۔ علی روندے ٻیٹھے، لقمے توڑیندا ٻیٹھے، دھیاں دو ݙیہدے، پتراں دو ݙیہدے۔ جیڑھے علی سحری کیتی ہے نا، میݙے مولا نے خان جی پتراں کوں سݙائے۔ ݙیکھ انہاں دی ڈیوٹی لائی اس۔ ݙیکھ آہدے حسن، اڄ تیں مسجد حنان وچ نماز پڑھاوݨی ہے۔ ݙیکھ آہدے عباس، توں بھیݨیں توں جدا نہ تھیویں۔ حسین، اڄ تیں بھیݨیں دے رلے نماز پڑھݨی ہے۔ شاباش رووݨ آلا، اللہ بھاویں تیݙے ٻچڑے جیویں۔ اے ڈیوٹیاں لائن۔ قدردانو، بس اذان the time ہووݨ پئے ڳئے۔ علی وضو کیتے، وضو کر کے علی ٹردے ہا ملنگ، اڳوں ٻہہ کے رووݨ آلا، ہک قدم چیندے، ݙو دفعہ اپݨے وسدے گھر ݙیہدے۔ آہدے میݙا اللہ ایویں وسن پئے، وت ٹردے، وت روندے، جیکوں شرم آندے زمین والے پاسے ݙیکھے، جیڑھے روندے نا۔ دھی آہدی ہے، بابا روندا کیوں ہے؟ سید آہدے، میں رونداں، میکوں آوݨ والے حالات رویندن۔ ݙیکھ کے آہدی ہے، بابا جیڑھے تے میں تیݙی کنڈ ݙیہدی ہاں، میݙا ہاں لہہ ویندے۔ اڄ میݙا دل ہے توں مسجد اچ نہ ونڄ، اتھائیں دھیاں دے رلے نماز چا پڑھ۔ سید آہدے، وعدہ جو آ ڳئے، میݙا مولا ٹرے، او حیاتی ہوئی دروازے تے، میݙے مولا دے پالتو پرندے، جیکوں بدکاں سرائیکی سݙیندے ہو، اے پالتو ہن، میݙے مولا دے گھر رہندے ہن۔ اپݨی چنجاں چ ویݨ کیتا نے، چنجاں نال علی دی عبا پکڑی نے، آہدے، یا علی، مسجد اچ نہ ونڄ، اڄ تئیں دھیاں دے رلے نماز پڑھ۔ علماء ایویں بیان کریندن، اے رنن، دیوار رنی، دروازہ رنے، علی رنے۔ علی آہدے، میں سب کجھ ڄاݨداں۔ علی مسجد اچ آئے، وضو تاں کیتی ودا ہاں، اینوں نماز the time تھئے، میں ݙیہداں کتنی مکاݨ ݙیندے۔ قدردان لوگ ٻیٹھے ہو، شریف لوگ ٻیٹھے ہو، میکوں ݙوہیں ہتھ ممبر دی قسم ہے، غلط پڑھاں تاں علی دی دھی پچھے۔ مولا فرمایا، اللہ اکبر۔ جیویں بی بی ٻیٹھی ہئی، بی بی اڄے ٹھپو قرآن، دروازے تے آؤ، اڄ بابے دی اذان سݨو۔ میکوں پتہ لڳدا پیا ہے، بابا اذان ہی ݙیندا کھڑا ہے تے رو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، شاباش۔ پتہ پیا لڳدا ہے، میݙا بابا اذان ہی ݙیندا پیا تے ٻچہ کوں ݙیکھ روندا۔ علی فرمایا، اشہد ان لا الہ الا اللہ۔ بی بی آہدی، تیرا شریک کوئی نہیں۔ میݙا اللہ، پردیس اچ کہیں دیاں دھیاں نہ رلن۔ او ماتم کرݨ والا آہدے، اشہد ان محمدا رسول اللہ۔ بی بی جھݨ پئی ہے۔ مدینے دے منہ کر کے آہدے، نانا او، نواسیاں رل ڳیاں نی۔ شاباش۔ ہݨ جیکوں ہنج نہیں آندی۔ جی میݙا ٻچڑا، میݙے کوں ہتھ نہ ٻدھو، میں تہاݙا نوکر ہاں۔ وت مولا فرمایا، اشہد ان امیر المومنین۔ جیڑھے آکھے امیر المومنین، میݙی سئیں ݙوہیں ہتھ دعا دے بلند کیتے، ہکل مار کے آہدی، مومناں دا امیر، شالا دھیاں کوں پچ پووے۔ تیݙے لہجے توں پتہ لڳدے تیݙی آخری اذان ہے۔ بھانویں دھیاں کوں ڄݨیندے، او میݙا غریب بابا، او میݙا مسافر۔ ہتھ کیوں بݨدے؟ شاباش، شاباش رووݨ والا۔ مولا رنگ لاوی۔ میݙا مولا ایں مصائب دا واسطہ ای۔ ہر جو تکلیفاں ختم کر، ساݙے تکلیفاں ونڄا۔ میݙا مولا ہر تے سکھ دی زندگی گزار، زندگی دا کوئی پتہ نہیں، اڄ پناں۔ میݙا مولا شبیر دے واسطے میں انہاں کیتے پناں، اپݨے کیتے پناں۔ قدردان لوگ ٻیٹھے ہوئے نی، اذان مکائی ہے۔ اذان توں بعد کمینے دا ٻچہ ایویں ہک جگہ تے لکا ہویا۔ علی ایویں پیر دی ٹھوکر ماری ہے، تیکوں پتہ نہیں میں امام ہاں، توں اپݨا کم کر، میں اپݨا کم پیا کرینداں۔ جوانی رڄ، میکوں ممبر دی قسم ہے، میݙے مولا دے نے اوں بارگاہ اچ ایویں سجدہ ݙتا ہے، ایں کمینے آستین اچوں یا زینب دی یتیمی دا سامان کڈھا ہے۔ شاباش رووݨ والا۔ علی سجدہ ݙتا ہے، بے غیرت ایویں خنجر مارا ہے۔ خنجر دا مارا، علی دے عمامے دے ݙو ٹکڑے تھی ڳئے۔ ہک ٹکڑا سڄے ڳئے، ٻیا کھٻے ڳئے۔ انہاں ٹکڑے نہیں تھئے، جبریل تاج لہایا ہے۔ ایویں آہدا ودے لوگاں، مومناں دا امیر مارا ڳیا ہے۔ ہدم شاباش۔ رو گھن، رو گھن، رو گھن، رو گھن۔ لوگاں، مومناں دا امیر مارا ڳیا ہے، جیویں عالیہ ٻیٹھی ہئی، اڳاں تھکا ٻیٹھے، اڄ وچ کوفہ دے مک ڳئی ہئی۔ میݙی سئیں دی پیکی آس لڳی ضرب امیر دے سر اقدس وچ، تھئی کل کائنات اداس۔ کلثوم مصلیٰ چھوڑ ݙتا، آہدے بھڄ آ ویر عباس، پئے بھڄدن لوک مسجد دو، بھڄ ڳئی بھیݨی دی آس۔ کی حوصلہ۔ جی میرا ٻچڑا، حیاتی ہوئی، زندگی دراز ہوئی۔ عباس دوڑے، جیڑھے ویلے غازی دوڑے تاں اوں ویلے حسین دا بابا تڑپدا پیا۔ آ کے حسن پیو دا سر جھولی اچ پا کے روندا ٻیٹھا۔ اتھائیں کیتے عباس اللہ اکبر۔ اے وی آہدے کلثوم اپݨا برقع پایا، میݙا چیا، میکوں غازی دا نعرہ ݙسیندے، میں اڄڑ ڳئی ہاں، میکوں پردیس اچ لٹ پئے ڳئی ہے۔ شاباش، شاباش، میݙا بابا مار۔ نوکراں، سردار صاحب، بڑی منظور مجلس، الحمدللہ۔ علی فرمایا، حسن تے نماز پڑھاوݨی ہے، میں سجدہ پورا نہ کر سڳاں۔ زخمی حالت نال امام نماز پڑھی۔ او قدردان لوگ، نماز توں بعد علی کوں چائے نے، پتراں چائے، او میݙیاں دھیاں ویݨ کر کے رووݨ آلیاں۔ اللہ بھاویں تہاݙے ٻچڑے جیون، پردہ دار گھر اچ شالا فوتگی نہ تھیوے۔ جو فوتگی تھی ونڄے تے دھیاں دروازے تے آ کھڑدن، ٻاہر نہیں آندی۔ اینوں میݙے مولا کوں چائی آندن، اینوں سائیں دروازے تے تول تول ݙیہدیاں کھڑیاں۔ آہدن حسن جلدی گھن آ، میݙا حال آہدا ونڄے۔ تریجھی رات ہے، میں ظلم دے خواب وچ۔ شاباش، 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 اللہ بھاویں جیندا رہے، اللہ بھاویں جیندا رہے۔ بڑی منظور مجلس، بڑی منظور مجلس۔ علی آ ڳئے۔ علی آئے۔ مستوراں تالا پایا۔ ہائے ہائے۔ مستوراں ہالا پائے۔ صابر حسین، مولا حیاتی آلا بیٹا ݙیوی۔ توقیر ٻچڑا، بہت اوکھا ویݨ۔ اڄ 20 دی رات ہے، جوان ٻیٹھے نے، ماتمی ٻیٹھے۔ جوں جوں ݙینہہ گزردے ہن، علی اوکھا تھیندا ڳئے۔ اللہ بھاویں جیندا رہے، زندگی دراز ہو۔ جیڑھے ویلے 21 دی رات تھئی ہے، دعا منگی کر، نو پتر ہوونے، ہک دھی ضرور ہووے۔ پتر جائیداد دے وارث، دھی میت دی وارث۔ جݙاں پیو تے موت آ ونڄے، ماں سم ویندی ہے، بھیݨیں سم ویندن، دھی کوں نندر نہیں آندی۔ ساری رات پیو دا باوا پکڑی ٻیٹھی رہندی۔ آہدی، بابا تیݙے بعد پتراں دی مرضی، میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ او وسدا راہسی ویڑھا تیݙا، ذرا جیون پتر جوان ہے۔ او بعد توں آہدے بابا سائیں، او ساکوں ڄاݨے کوئی نہ ڄاݨے۔ اساں گھر وی تہاݙے ایویں آسوں جیویں آندن کوئی مہمان۔ نوکر ہاں، نوکر ہاں، تیݙے ٻچڑے جیون، جی حیاتی ہووی، جی حیاتی ہووی، گھنو شبی بھائی۔ لیکن ٻیٹھے روائے، بعد دی زیارت ہی کرائے، ݙو ترے منٹ میکوں پڑھݨ ݙیوائے۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ مولا دے منبر دی قسم ہے، دھیاں ہالا پائی ٻیٹھن۔ مولا فرمایا، ہائے او میݙی قسمت۔ بی بی آہدی، قسمت دے ویݨ کیوں کریندیں؟ آہدے، میری رکھو چا، رکھو چا سائیں، رکھو چا بھائی، شاباش رووݨ آلا۔ آہدے، میݙا ترے حسرتاں رہ ڳئن، ترے حسرتاں رہ ڳئن۔ ہک تاں میں اپݨا خطبہ پورا نہ کر سڳا، ݙوجھا میں اپݨا سجدہ پورا نہ کر سڳا۔ جیویں سراندوں ٻیٹھی ہئی، بی بی آہدی، گھبرا نہیں، خطبہ تیݙا میں پورا کریساں۔ توں منبر تے ٻہہ کے خطبہ پڑھدا رہ، میں تیݙے قاتلاں دے اڳوں خطبہ پڑھساں۔ ہر کوئی آکھسی، شاباش، شاباش۔ جیڑھے ویلے سجدے دا نام ہے، حسین آہدے، بابا، تیں سجدہ ݙتے، تیں سارا آپ چائے۔ جݙاں میں سجدہ ݙیوݨے، چاوݨ آلے چیسن۔ میں سر کوئی نہیں چاوݨا۔ شاباش، شاباش، شاباش رووݨ آلا۔ سید ہکل ماری، ایویں ݙٹھس۔ فضہ، عباس کتھے؟ ام البنین کتھے؟ بی بی آہدی، میں مر ونڄاں، میں نہ ݙیکھاں۔ میں ایران اچ مجتہد توں سݨا، علیحدے حجرے اچ ونڄے، سر تے فضہ قرآن چائی ودی ہے، غازی دا بازو پکڑ کے مصلے دا طواف ودی کریندی ہے۔ آہدی، میݙا اللہ، میݙا غازی گھن چا، عباس دا بابا بچ پووے۔ میݙا غازی گھن چا، ہݨ زینب یتیم نہ تھیوے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ الحمدللہ۔ بڑا روندا پئے۔ الحمدللہ۔ ستا پیا ہے۔ ویݨ پڑھدا۔ آصفی صاحب دا لکھا ہویا ہک ویݨ۔ دھیاں تے پتر کٹھے تھئے۔ او میݙا دھیاں ویݨ کرݨ آیا۔ عباس ݙٹھے تاں بی بی روندی ٻیٹھی ہے۔ پیو دا سر زانو تے رکھ کے آہدی اے، میݙا لحظے دا مہمان بابا، اکھ کھول تے ݙیکھ، میں آئی ٻیٹھی ہاں۔ شالا حسن حسین دی خیر ہوئی، میݙے نال الا، میں آئی ٻیٹھی ہاں۔ شاباش، شاباش رووݨ والا جی۔ سݙ مار ابا ککو سائݨی آکھے، معصوم دی دھی مغموم آکھے، ہݨ چلدی آ میݙا چن ویرݨ، میں تاں تلغنا کول آئی ٻیٹھی ہاں، ہݨ چلدی آ۔ شاباش۔ میں کوئی تھک ڳیاں؟ میں پڑھݨا تاں ہݨ ہے۔ 2.5 منٹ معجزے دی مجلس۔ جیڑھے ویلے عباس آئے، دھیاں کوں جمع کیتس، دھیاں دیاں چادراں کٹھیاں کیتنس۔ آہدے غازی آ ہتھ گھن آ، جیڑھے غازی ہتھ گھنے چادر رکھ کے آہدے ہاں، بھیݨیں دے پردے دی پارت ہوئی۔ شاباش، حقا وا جوانی رجوان۔ وݙی سائݨ کوں آہدے زینب حسین دی پارت ہوئی۔ آہدے دھیاں پیندیاں پتر پارتاں تاں بھراواں کوں ݙیویندن، توں پارتاں کیوں میکوں پیا ݙیندیں؟ آہدے جیڑھے ویلے ݙاہویں دے ݙینہہ ڈھل پوسی تے بھرا پاݨی منگݨ آوے، ایکوں خالی نہ ولاویں۔ ݙیکھیا جے گھر وچ ٹرݨا سکھیا کر، کئی آسیہ زینب دور ہو سڳدے۔ ماتم حسین۔